Je suis française d'origine algérienne de mes deux parents. داك تشوفوا فيها في التصويره واسمها فغنام. هذه الجزائريه عندها قصه باللي منعوها تدخل للجزائر بسبب حاجه حتعرفوها في هذا الفيديو. بصح نبداو الحكايه تاعنا مع شكون هي ماي فغنام. هي جزائريه مقيمه في فرنسا وتولدت في فرنسا من اصول جزائريه. اشتهرت اكثر على انها كيم كارديشيان باري. كما تعرفت كيم كارديشيان في برامج الواقعيه يعني الرياليتي شو تشوفوا على ليبوك داروا لي ديزاد ا دبي. اذا تشوفوا هذاك البرنامج هذه ماي فغنام اشتركت في نفس البرنامج لكن في باري. تما ما نقولكمش بلي وحده محترمه ولا ماشي محترمه، مي وحده فرنسيه عايشة كيما الفرنسيات عايشين بالعرب بالشراب بكل شيء. تما ما نقولوش راهي خارجة من الملة، يوم ما كبرتش أصلا باش تتعلم الملة والدين الإسلامي. تما أنا عندي شغل معايا أنا مع نفسي، أنا هادو ما نحسبهمش باسكو هما ما كبروش في مجتمع محافظ وما كبروش في مجتمعهم، ترموا في باري سي نورمال يكبروا كيما هادي كيما زاهية الدهار كيما بزاف بزاف ناس كبروا لتما وضاعوه. لكن وصل لها ماي فغنام. بدات الشهرة تاعها ملي خرجت وسرتو انتم ما تعرفوا فرنسا كي تشوف جزائرية ومسلمة وكامل تحب تظهر للعري. إبا بين يوم وليلة طلعت بها ولات ملكة ماليتي شو في فرنسا. هذا التلفزيون الواقع تاع فرنسا ولات هي الملكة تاعو. البرامج قاع يعرضوها تلعب مع الناس، تروح تتعرى تروح دير ولات عندها العطور تاعها، الثياب الداخلية تاعها، كل شيء يعني ولات بين ليلة وضحاها حاجة كبيرة. وهذا الناس ما يفهموش بزاف باللي فرنسا كي تسمع بالمسلمين عرايا تحب تزيد تعريهم. هي كي تشبه الكيم كارديشيان زيد صرات لها غلطة تشبه الغلطة كيم كارديشيان. واللي يعرف كيم كارديشيان تعرفوا الغلطة تاعها، هذاك الفيديو الفاضح بزاف ما نهضروش عليه اللي سرب لكيم كارديشيان الي بوك. ديو بزاف خادش مع واحد ومن بعد مور هذاك الفيديو كيم كارديشيان ولات اللي راكو تعرفوها كامل ولات مليارديرة. ماي فغنام الجزائرية الشويبة اللي راكو تشوفوا فيها واش دارت في الدار. هاد التصويرة راكو تشوفوا فيها هادي معها واش دارتي معها التصويره وباستاتها في الانستغرام عادي ما مرقول والو. لكن في التصويره من اللور اي فغنام تمشي كيما خلقها ربي. التصويره نشرتها يماها في الانستغرام سون فير اتونسيون كامل. وهذه في وقتها هاد لافوتو دارت ضجة كبيرة. ويماها خرجت تقول بلي ما كنتش عبالي ما روماركيتهاش ما شفتهاش. وهي خرجت تبكي كنتش عبالي ومشي أنا اللي نديرها ومشي أنا اللي نقلد كيم كارديشيان. لكن سمحي لي هذا صالون تاع داركم وانتي تمشي فيه كيما خلقك ربي. حب نناقشها اكثر واكثر باسكو ما امنش بلي ما كاش منها وهي نية وداروها لها سون فير اتونسيون. بابل كانت تدير تما جات من بيتها كيما خلقها ربي جات تمشي خرجت في ما هي تصور. واش جيتي ديري في الصالون ما فهمت هذاك صالون واش جيتي ديري فيه من بيتك للصالون وتمشي هكاك فهموني برك. يعني هذه مايفا مشهوره في الرياليتي شو كما قلت لكم في فرنسا وهي فرنسيه خلينا نقولوا جزائريه لكن هي فرنسيه على طبع الفرنسيين وكلش. سي بورسا انا ما امنش باللي هي ضحيه والقطيطه تاكل عشاها وكامل. لكن السبه اللي منعوها فيها من دخول الجزائر راحت لاسرائيل. فاش بدات حكايتها مع اسرائيل فغنام مناجر تاعها اسرائيل تزوجت في اسرائيل وراحت لها لعرسها وسكرت وشربت ودارت لي ستوري وقالت لهم اسرائيل ما طوب وما عبليش وشنو. يبا كي جواز سفرها ديك البلاد ممنوعة تدخل للجزائر إلى الأبد. وهي هدرت وبرتاجت فيديو وقالت أنه هذا كان أسوأ قرار دارته كي راحت لإسرائيل وأنه خدعوها وهفوها وأنه هذا كان أسوأ نهار في حياتها. قالت لهم ما خلصوني دراهمي ما عطات لي هاد المناجر دراهمي كلت عليا حقي. قالت لهم هاد السفرية كانت أسوأ حاجة صارت لي في حياتي. لكن كي راحت للسفارة الجزائرية باش تدي الفيزا لانه ما عندهاش باسبور جزائري تدخل للجزائر تشوف لافامي تاعها
قالوا لها ما كاش كيفاش رحتي الاسرائيل شوف الباسبور تاعك الطومبو تاع هذيك الدوله ممنوع تدخلي لينا. تحبين قوسين قولوا لي كيما هذه كيما كارولين علاش ما داروش جوا السفر الجزائري؟ ما فهمتش. كش واحد في التعليقات يفهمني واش كاين ببساطه في هاد الناس اللي يسحقوا فيزا باش يدخلوا لبلادهم. انا نحب نقول لكم يعني رايي الخاص في هذه مايفا غنام. نتوما تشوفوها منحله لكن هي في الحقيقه ضحيه تاع مجتمع اخر وضحيه اهل حطوها لتما لي يتبعوا تيافة وما بيشو شنو حيعرفوها المايفا بزاف باسكو بزاف مشهورة في فرنسا على انها كيم كارداشيان فرنسا واكثر طفلة في الرياليتي شو يعرضوها باسكو عندها الجسم وعندها الفورما وعندها الجمال وعندها الغنج والدلال وعندها اكثر من هاد الشي. هي جزائرية وهي مسلمة وعليها قلت لكم خطة فرنسا الدنيئة للعب بالجزائريين برا. هاكو شفتوا زاهية الدهار بين يوم وليلة ولات كما يقول لك لا كوكونات تاع باري واللي راهم عايشين في باري يعرفوا مليح مليح بلي زاهية الدهار لتما الرقم صعب بزاف فيما يخص الظهور وعرض الأزياء وكامل. يكفي انه في باري كامل زاهية الدهار هي عندها شركة تاع الثياب الداخلية هي الأولى في أوروبا ماشي بين يوم وليلة وماشي مصادفة وماشي تخدم على روحها. هذه فرنسا كي تحب تذل الجزائريين المسلمين على أراضيها تدير فيهم هاد الشي. إذا كو حابيني نهضر كتر على هاد لي سيجي اطلبوا مني في التعليقات أباغسا اشتركوا في القناة ودعموا القناة وإذا ما عجبكش السيجي حيعجب غيرك. Donc je vais vous raconter ma vie, parce qu'il y en a qui ne comprennent pas les grandes lignes de ma vie, mais au moins vous comprenez pourquoi je suis comme ça. Alors, je suis française d'origine algérienne de mes deux parents. Donc mon père, Alaï Lahmo, il n'est pas que algérien, donc il est algérien d'Alger, c'est un Algérien droit, et italien. Et ma mère, elle est 100% d'origine algérienne, et du côté de ma mère, on est de Hanaba. C'est pour ça que je dis à chaque fois, je suis une Hanabia. En vrai, je suis moitié algéroise, moitié Hanabia et italienne aussi. Mais c'est parce que j'ai grandi avec la famille de ma mère. Voilà, moi, c'est pas la famille de mon père qui m'a éduquée. Donc moi, j'ai pas grandi avec mon père. Donc j'ai pas grandi avec une autorité paternelle. Et j'ai grandi à l'européenne. C'est-à-dire que moi... J'ai pas eu d'éducation religieuse, comme je vous ai déjà expliqué. C'est pas ma mère qui m'a appris la religion, c'est moi qui l'ai appris à ma mère. Je n'allais pas au bled chaque été. Voilà, moi, ma mère, quand j'étais petite, elle m'emmenait pas au bled chaque été. Je sais pas pourquoi, mais maintenant, aujourd'hui, voilà, je lui en veux pas. Mais voilà, moi l'été, j'allais en colonie de vacances, j'allais à Briançon. Elle m'a pas donné. J'allais pas en Algérie. Alors, quand j'allais en Algérie, quand j'étais toute petite, enfin, j'allais pas avec ma mère. J'y allais avec ma grand-mère maternelle, la mère de ma mère. Et la dernière fois que j'étais en Algérie, c'était en 2013. Après, je suis plus retournée. Maintenant, aujourd'hui. J'ai envie de connaître mes racines, de connaître mon pays et d'aller dans mon pays. Vous pouvez dire tout ce que vous voulez. Vous pouvez dire tout ce que vous voulez. Et là, je m'adresse aux gens qui ne m'aiment pas. Mon sang, il est algérien. Je suis d'origine 100% algérienne de mes deux parents. J'ai la double nationalité, j'ai le passeport vert qui est périmé. Mais je suis algérienne et très très fière de l'être. Et c'est vrai que voilà, j'ai pas eu pour habitude d'aller au bled chaque été. Ma mère ne m'a pas éduquée comme ça. Maintenant, moi, j'ai pas envie de donner cette éducation à mes enfants. Je n'en veux pas à ma mère. Mais j'ai envie que mes enfants, ils connaissent leur pays. J'ai envie moi-même de connaître mon pays. J'ai envie qu'ils sachent parler l'arabe. Moi, vous le savez, je ne parle pas l'arabe. Je ne comprends pas l'arabe. Ma mère, si. Mais elle ne m'a pas appris. Maintenant, je ne vais pas aller en vouloir à ma mère. Vous comprenez ? Moi, ma mère, elle m'a éduquée
voilà, vraiment à la française, à l'européenne. Moi, les filles, à 18 ans, on buvait du vin à table avec ma mère. Ma mère, je lui en veux pas, mais elle m'a pas donné d'éducation religieuse. Et j'ai appris toute seule et j'ai appris à ma mère. Aujourd'hui, ma plus grande fierté, c'est de me dire que ma mère, je lui ai appris la prière et que ben, maintenant, ça fait 1 an et demi qu'elle lâche pas et qu'elle a à fond dedans et que c'est une fierté pour moi d'avoir appris la prière à ma mère. Je lui ai fait le plus beau cadeau. Et aujourd'hui, j'ai envie de renouer avec mes racines. Donc pourquoi m'en vouloir? Alors oui, j'ai fait des erreurs, je regrette.